اسہ ریل اس تینا کسر ٹی روان دوان اسکہ۔ پٹری تن ہننگ ئسے، چک چی، تک چی، ہننگ ٹی اسہ۔ تو اچانک کہ ارے دا ریل اسہ جاگہ اس سلیس۔ دا سلیس تو دا اسہ پول ئسے نا تہٹی اسکہ۔ ریل ئنا انجن کہ ارے پول آن پیشن اسکہ، اور ایلو کہ ارے ڈبہ کہ ارے پول ئنا تہٹی ئسر۔ مخلوق کہ ارے پریشان مسکہ کہ انتئے ریل خراب مس، او ہم پول ئنا تہٹی۔ دا ڈبہ مچہ تارمہ ئسر، انتئے کہ پول ئنا تہٹی اسکہ۔ تو اسہ بندغ اس کہ ارے ہنداڑے زنڈوک اسکہ، آخری واگن ڈبہ نا تہٹی، او مچٹ پریشان الوکہ۔ انتئے کہ او نا ڈبہ آخیر ٹی اسکہ اور مچٹ روشنائی اسکہ۔ تو ہمو بندغ نا باوہ کہ ارے، ہندا پل آن خڑک رہینگاکہ۔ دا کہ ارے تینا سرہ ءِ کشا تو ہندا کنڈکٹر کہ سوج کرے، ریل ئنا کیپٹن یا کنڈکٹر پارہ تے، کہ انت مسک؟ تو دا کنڈکٹر یعنی کیپٹن پارے کہ با کہ اسہ پٹڑی اسے نا یلہ مسنے، ہمو جوڑ خواہک۔ تو دا سوج کرے کیپٹن کہ اخہ ٹائم لگک؟ پارے تقریباً 4 گھنٹہ۔ خیر دا مچہ ہندن مون آ ہُرا تو اوڑے اسہ ٹیلیفون اس اسکہ۔ تو دا ہنا ہمو ٹیلیفون ءِ ہرفے، باوہ ءِ تینا فون کرے، باوہ نا نمبر آ۔ تو آفس ٹی کہ ارے نمبر ءِ ہرفیر، پارے با کہ باوہ نا کاریم اسے ٹی ہنانے، دا ہمو کاریم نا نمبر ءِ تسر تا۔ خیر، دا تخا دا واپس باوہ ءِ تینا فون کرے۔ ہندن فون کہ لگا، باوہ تے پارے کنا مار، پہہ مس دا کنا مار۔ پائے آ بابا دا ای اٹ، ننا کہ ارے ریل کہ ارے خراب مسنے، اور کیپٹن پاننگ اٹی کہ 4 گھنٹہ کہ ارے لگک، اور 4 گھنٹہ آن کہ ارے پد او فارغ مریک۔ تو باوہ دا پارے، ہا، کن تو ہم 4 گھنٹہ ارے، ای 4 گھنٹہ آن پد بس کوشش کیوہ کہ فارغ مرے۔ پائے مالو مننگ کپیسہ، پائے کوشش کیوہ۔ خیر، دا ٹیلیفون ءِ تخا تو کیپٹن ہند واپس بننگ اٹ ئس۔ تو کیپٹن پارے کہ امر جوانو مستری اس، یعنی خنان بسنے، 4 گھنٹہ نا کاریم ءِ پائے ای 2 گھنٹہ ٹی کاریم کے۔ اچھا، 2 گھنٹہ ٹی مریک؟ یا۔ دا ہنا واپس ٹیلیفون ہرفے۔ اے ابا، بھائی ہا۔ پائے با کہ کیپٹن پاننگ ٹی کہ داسہ نن تو صرف اور صرف 2 گھنٹہ ارے، 2 گھنٹہ ٹی کہ ارے ننا پٹڑی جوڑ مریک اور نن روانہ مرین۔ باوہ تہ پائے ای کوشش کیوہ کہ زو کہ ارے فارغ مرین۔ خیر، دا ٹیلیفون تخا واپس کیپٹن بس، امر جوانو مستری اسے۔ باقی دا کاریم ءِ داسہ پارین 1 گھنٹہ ٹی کیوہ۔ خیر، دا رم کرے واپس ٹیلیفون ءِ، پائے باوا، پائے ہا۔ پائے ابا، باقی داسہ نن تو صرف اور صرف اسہ گھنٹہ اس ارے۔ او حالت خراب مس۔ کوشش کیو کہ نیم گھنٹہ سے ٹی سر کیو تینے۔ واپس دم اسے آن بعد واپس کیپٹن بس سوچ کرے، پائے باقی داسہ نیم گھنٹہ اس نن تون ارے۔ واپس ٹیلیفون ہرفے باوہ ءِ، باوہ، پائے باقی داسہ مستری پارینے کہ نن تو صرف اور صرف نیم گھنٹہ سے ٹی جوڑ مریک۔ حالت خراب مس۔ خیر، دم اسے آن پد واپس کیپٹن بس۔ پین عجیب و لطیفہ جوڑ مس، 4 گھنٹہ نا کاریم کہ ارے، نیم گھنٹہ ٹی کہ ارے، مستری جوڑ کرے۔ او داسہ نن تو صرف اور صرف 10 منٹ ارے، تینا ڈبہ تیٹی لگو۔ واپس ٹیلیفون ہرفے، باوہ، معاف کیس، کنا و نا ملاقات نے تو متو، انتئے کہ ننا ریل کہ ارے روان مننگ ٹی۔ تو باوہ تا پارے، کنا مار مچٹ صبر کہ ای فارغ مسٹ۔ ہنداڑے کہ ارے مار پائے، بابا خدا حافظ، ای ہننگ ٹی it. Rail روان مس، ریل ہننگ ٹی اسکہ۔ گڑا دا ہندا مار اسہ بندغ اس خنا پیرو سلوک اسکہ، مون تا پالن پالن اسکہ۔ او ٹیلیفون کرے دوٹی تس۔ پارے، کنا مار مچٹ صبر کہ کہ فارغ اٹ۔ کنا مار مچٹ صبر کہ کہ فارغ مسن۔ ہنداڑے کہ ارے ریل نا توار تیز مس، ٹک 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 ٹک۔ اور ریل کہ روانہ مسک۔ اور باوہ نا کہ ارے توار ءِ گوا۔